الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا وزير له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا ند له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا ومكينا ومدنينا وهاشمينا وقرشينا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا أحمد عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا. وقال رسول الله صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي المكي المدني الهاشمي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين، أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقا، هو المزمل المقرئ سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون، فصيح دهتم ورع عفيف، وسيد ولد آدم أجمعين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. پڑھ تو درود مصطفیٰ، صل علی محمدی، عقدہ کشا ہے یہ دعا، صل علی محمدی۔ اللهم صل على سيدنا محمد بعدد كل ذرة 100,000,000 مرة۔ وشبوئی آتار بی وہدی درودا بوانے، وشبوئی آتار بی وہدی درودا بوانے، عشق نو اظہار بی وہدی درودا بوانے۔ او عشق نو اظہار بی وہدی درودا بوانے۔ یک درودی وانگا 10 رحمت حقدار بے۔ یک درودی وانگا 10 رحمت حقدار بے۔ برز تئی بستار بی وہدی درودا بوانے۔ او عشق نو اظہار بی وہدی درودا بوانے۔ مغفرت و دل صفائی و دل تاہیر کے، مغفرت و دل صفائی و دل تاہیر کے، نفس نون تئی سار بی وہدی درودا بوانے، او عشق نو اظہار بی وہدی درودا بوانے۔ اللهم صل وسلم على النبي الأمي وبارك وسلم وصل عليه. غازی کی ضرورت ہے، غازی کی ضرورت ہے، نہ نیازی کی ضرورت ہے۔ زمانۂ جنگ میں مرداں نمازی کی ضرورت ہے۔ ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے، حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے۔ درس سیرت نبوی ءِ رب تعالی ءِ ہزاراں مدد و کمک و توفیقا مرچی دہمی حصہ شمے دیما بیان بوگائیں، با اعتبار ترتیب بیان۔ رب تعالی مار شمارا سیرت صحیح سمجھگ و عمل کنگے توفیق نصیب بکن۔ نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم احمد مجتبی و محمد مصطفی و طاسین مرتضی صلی اللہ تعالی علیہ وسلم مبارکیں رفتار و گفتار و سنت مبارکانی سرا عمل کنگے توفیق نصیب بکن، سنت زندگی نصیب بکن۔ و رب تعالی ای مے گوشگا و ای گوشدارگا، ای سمجھگ و سمجھائینگا، فہم و افہاما رب تعالی توشہ آخرت جوڑ بکن۔ اور نبی اکرم رسول معظم صلی اللہ تعالی علیہ وسلم شفاعت و شفارس ذریعہ جوڑ بکن۔ عزیز دوستاں، انسان سہارا صرف و صرف پیغمبر علیہ الصلوۃ والسلام شفاعت ہیں۔ من تو ہرچی کنگا ہاں، یہ کمزوراں، عمل کمزوراں، نیکی کمزوراں، توکل کمزوریں، اعمال و اعتقاد کمزوراں، علم و عمل کمزوراں۔ لہذا منی تئی سہارا ہمیشیں کہ بس تو من تو وتارا یہ حقدار بکناں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام باندا قیامت روچا، روز قیامت منی تئی شفاعت و شفارس بکن و من تو آئی شفارس و شفاعت حقدار بباں۔ ہمیں پمن و پہ تو یک بلاہیں غنیمتے۔ رب تعالی اخلاص نصیب بکن۔ اخلاص گما گوشگ، گوشدارگ، سمجھگ، عمل کنگے توفیق نصیب بکن۔ گوستگیں رندا نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم عمر مبارک کے 40 سالہ چی کمو کے ساری وقتا چی بغیر تاکہ پیغمبری زمانہ تک بیان بو۔ اور ادا تک ہم بیان بو کہ حضرت بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ حضرت واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نکاح ہا اور واجہ عادت شریفہ نبوت چی کم و گیش ساری واجہ عادت شریفہ کہ ہر وحدہ بی بی خدیجہ، پیغمبر اسلام غار حرا ہا شو نشت۔ ہمودا عبادت کو، تہنائی اختیار کو۔ ہمیشہ بی بی عائشہ روایت ہیں کہ حبب الی الخلاء، پیغمبر علیہ الصلوۃ والسلام دل توکا تہنائی محبت، تہنائی دوستی گیشتر مان کنگ بو۔ واجہ زیادہ تر تہنائی اختیار کو، خلوت اختیار کو۔ واجہ شت و نشت غار حرا ہا۔ غار حرا ءِ سجیں تفصیلات ما گوستگیں رندا بیان کتگ اتاں۔ بہرحال خلاصتاً گوشگا ہوں، باقی گپ تاکہ دیمے گپ سمجھا بیاں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام غار حرا ہا رو نندی، وقتاً فوقتاً ہمودا وقت گوازینی، چیزے وقت گوازینی، پدا واتر بی کیتیں، پدا ہما ہمیچو روچے ورگاں زوری، ہمیچو روچے توشگاں زوری، پدا دوبارہ رو غارا نندی، ہمودا اللہ عبادت کن، راز و نیاز کن، تہنائی اختیار کن، پدا دوبارہ کیتیں، پدا چیزی وقت لوگا گوازینی، پدا چیزی وقت غار حرا ہا وانینی، گوازینی۔ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام ای عادت شریفہ ہا کہ غار حرا ہا تہنائی اختیار فرمائیت، عبادت فرمائیت۔ تو ہمیں سلسلہ ہا یک رندی حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا کیتیں اور پیغمبر علیہ الصلوۃ والسلام را نبوت بشارت و مژدہ داں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم را نبوت داں، قرآن آیتاں وانی، سورۃ العلق ابتدائی آیتانا آیا گوشگوں، آیا را سمجھائینی، آیا یاد کنائینی۔ سورۃ العلق ابتدائی پنچ آیات نازل بی۔ ایشی چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام وحی برکات و انوارات زیادہ بوجاں تکلیف بی۔ واجہ کمکی انسانی بشری تقاضا مطابقہ گھبراہٹ توکا بی۔ بی بی خدیجۃ الکبریٰ کرا مسارے بھی عرض کتگا، ای تفصیل کہ ای ترسگ و ای مطلب اینیا کہ شک کے توکا نعوذ باللہ کہ اے واقعی پرشتہ ای کرا منی اتکا یا کہ نہ۔ اے شک نہ، بلکہ واجہ یقینا کہ من نبی ہوں اور من نو نبوت رستا، ای قرآن ہیں، لیکن بہرحال ما ساری انچو سجیں حقیقت پدر کتگ اتاں وتی گنجائش مطابقا کہ قرآن نور، قرآن برکات، اے چونکہ دل ءِ سرا دفعتاً نازل بوتاں۔ اے واسطہ پیغمبر اسلام ای کیفیت تہا بو تو بی بی خدیجہ کرا ات، اشتی فرمائینتی، زملونی، زملونی، منا پدے، منا پدے۔ و بی بی خدیجہ واجہ را چادری کمپلی پدا، پیغمبر علیہ الصلوۃ والسلام ساعت اچی بعد افاقہ بو، طبیعت کموکی وشتر بو۔ ایشی چی بعد حضرت بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا کرا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم وتی سجہیں قصہ و کہانی و بوتگیں واقعہ را بیان فرمائیں۔ واقعہ بیان فرمائنگا بعد بی بی خدیجہ واجہ تسلی دا اور فرمائینتی کہ تو اللہ تعالی ہچبر، واجہ فرمائینت کہ من چو تکلیف تو ما ہمے سمجھے کہ منی جان درکے، جانے و خطرہ، جانے منا اندیشہ۔ تو بی بی فرمائینت، واجہ را تسلی دا کہ ترا ہچبر اللہ ضائع نہ کن، اے واسطہ تو غریب و مسکینانی مدد کنوکے، جنوزامانی خیالداری کنوکے، یتیمانی خیالداری کنوکے، ہچبر خدا ترا رسوا نہ کن۔ ادا تک بیان بوتگا۔ سوال اشیں کہ ایشی توکا بلاہیں واقعہ توکا بازیں راز مان۔ اے قابل سمجھگ ءِ گپ۔ اول نمبر ایشیں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام نبوت ءَ چی ساری تہنائی اختیار کنگ ءِ کوشش کو۔ ایشی چی صاف ظاہر بی کہ تہنائی عین عبادتی، خلوت عین عبادتی، خاموشی عین عبادتی، اللہ ءِ نیمگا متوجہ بوگ عین عبادتی۔ خلوت عبادتے۔ تب جا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہنائی اختیار فرمائینت۔ لیکن یک چیزی قابل غوریں کہ واجہ غار حرا نہ نشت و جاگہ ہمودا وتی نہ کت و اے نہیں کہ ہمودا غار حرا نشت لوگا ہچ نہ اتک، نہ، نہ، لوگا بھی اتک۔ ایشی چی صاف ظاہر بو کہ لا رہبانیت فی الاسلام، اسلام توکا رہبانیت نہیں کہ یکی بزرگی بکاں جنگلیا بنندی، وتی چکاں یلہ بداں، وتی لوگا یلہ بداں، وتی جاگہاں یلہ بداں، تہنائی اختیار بکاں، اسلام توکا ایشی اجازت نہیں۔ بقدر ضرورت وتی اصلاح خاطرا، وتی روحانی کمزوریانی درکنگ خاطرا، وتی روحانی بیماریانی درکنگ خاطرا، روحانی قوت ایمان و توکل مضبوط کنگ خاطرا، اے رنگ مخصوص قسم چلہ و اے قسم تہنائی شرعاً اجازت ایں، مسنون و سنت ایں، لیکن وتی مرضی مہ بی۔ شریعت عین مطابق بہ بی۔ تب جا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام تہنائی اختیار فرمائیں، لیکن لوگے آہگ ضروری ایں، وتی جن و چکانی گوما بوگ ضروری ایں، آہانی حقوق ادا کنگ ہم ضروری ایں، آہانی خیالداری کنگ ہم ضروری ایں۔ اے شرعاً ضروری ایں، شریعت سرا لازم کتا۔ یعنی تہنائی اختیار کنے، وتی چکاں یلہ دے، وتی لوگا یلہ دے، وتی مردماں یلہ کنے، شرعاً اے اجازت نہیں، ممنوع ایں۔ تو پیغمبر علیہ السلام وتی لوگا آہگ، اے گپے من ترا سبق ءَ داں کہ رہبانیت نہیں کہ تہنائی میں اختیار کہیں جنگل ءَ کپی، ایشی اجازت نہیں۔ البتہ رائے گڑا واتر بو بیا، رائے گڑا بیا پدا لوگا بیا، حقوقاں بدے، خیالداری بکن۔ لوگی ہم حقوقاں، آئیے خیالداری بکن۔ چکانی ہم حقوقاں، آئیے خیالداری بکن۔ مات پتانی ہم حقوقاں، آئیے خیالداری بکن۔ خاندان و لوگے مردمانی ہم حقوقاں، آہانی ہم خیالداری بکن۔ اے شرعاً لازم ایں۔ معاملاتانی سیٹ کنگ ضروری ایں، اے دین ءِ حصہ ایں۔ ایشانی حقوق ءِ خیالداری کنگ، حقوق العباد ایں۔ دومی نمبر ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم غار حرا روگائیں، بی بی خدیجہ حال ہم دیگائیں۔ اے گپ ءِ نشانی کہ جاگہے تو رہے، سفرے تو رہے، کہ تو شپا لوگا واتر نہ بے، نیائے، مردم حال بدے، وتی لوگے مردم حال بدے۔ من 2 روچا بعد کائیں، من 3 روچا بعد کائیں، من چلہ یا بعد کائیں، من 4 ماہ یا بعد کائیں، من سال یا بعد کائیں۔ اطلاع بدے، حال بدے مردمانا، تاکہ لوگے مردم پریشان مباں کہ ای سفرا بلے آئی حال چی بوتا، چی مشکلات تہا پیدا کپتا، ای طریقہ لوگے مردم غمزدہ مباں، آنی آسانی و سہولت خاطرا۔ یہ چیزیں ہم اجازت ہیں کہ مردم حال بدن برو۔ دومی نمبر ءَ پیغمبر علیہ الصلوۃ والسلام شو ورگے ہم زرتگوں۔ واجہ شو غار حرا ءَ ورگے ہم برگوں، توشگے ہم برگوں، زادے راہے ہم برگوں۔ شی صاف ظاہریں کہ مردم سفر یا کہ رو وتی تیاری ہم بکن۔ وتی واسطہ نان ہم بزوری گوں، وتی واسطہ ورگ ہم بزوری گوں۔ پیسہ گون نہیں رو، گوشی من ٹکٹاں شما بکنے، اودا گون گوں، گوشی من نانا بھی شما بھی دیے گوں۔ اشکنا۔ میں یک استادے استا انگا حیات و زندگی، اللہ زندگی برکت بدن۔ یک کارگزاری سنائیتی، گوشی من یک رندے چلہ یہ شتگوں۔ ما مرکز نشتگاں، میں جماعت تیار بوتا، واسطے تشکیل بوگا، یا ملنگے اتکا کہ ستم شمے گو ما کائیں۔ ملنگے چو سادہ مردمے بیچارہ گنوکوئی۔ ستم کتا ما شمے گو ما کائیں۔ نہ پیسہ گونی، نہ زر گونی، نہ بیگ و بسترہ گونی، ہچ گونی، بس ما کائیں گو، شما جگ رائے ما کائیں، شمارے یلا نہیں گوشی، جگ رائے شما کائیں گو۔ مارا پریشان کو تو ایشن چون کنگی، ساعتی پورا ایدی زیادہ ہی ساعتی دے، آزمائشی بو میں سروا۔ برحال ایشاں مشورہ کو، گوشی، ہمی صاحب مشورہ کو، چو بکنے، ملنگا برن ویستی 10 20 روچے تشکیلی برنی کو سرا چھٹی نہ نہیں، چو مارے یلا ڈردا۔ برحال ساتیاں چندہ کو، ہر ایک کیا وصولی، نیم نیم وصولی، چیزو چیزی وصولی زیادہ تر جمع کناں کو، تاکہ ای ملنگے ٹکٹ بھی پورا بھی گو۔ ٹکٹ زر پورا بو، ساتیاں ٹکٹ گے اتکاں، ساتیاں ایشی ٹکٹ گتا اتکاں، ایشی ٹکٹ، ملنگے ٹکٹ بیالیں۔ اڑے شما ایشی بیال کتا، ای مصرا موتے کہ ستم کائیں گو۔ ایشی نا ستم ای، ایشی ما کائیں گو، بھئی اچ وڑ کتا ٹکٹ گتا کہ کائیں گو، نہ گتا کہ کائیں گو۔ مارا پریشان کو ایشی۔ برحال پدا ساتی را تا، برحال شما ٹکٹ ایشی بکنے، دگہ با مصیبتی بھی، ما مردم بازاں سیٹ کم آ، دگہ مسئلہ ہی بھی۔ پدا شدگاں آئی اطلاع، اے گاڑی والا گوشتا، بھئی، ما یک ٹکٹے کم کتا، میگا اگاں 10 11 بکن، 11 12 بکن، یکی زیادہ بکن۔ ٹکٹ والا گوشی، چلو ٹھیک ہے، یکی شما انچو من داتا۔ شما را من انچو داتا، بروے۔ بہرحال، اے ملنگ ٹکٹ پیری بو۔ اے اتکاں ادا ملنگ گوشی، برے ملنگ بزرگی، اشکی چو ملنگ مچاریا، ملنگ، شی ملنگ یا مچار بزرگ۔ بہرحال، ملنگ ءَ اے ہمراہ کناں، وتی ہمراہی ءَ۔ اے روان وئی گاڑی والا ٹیپ چالو کن۔ بھئی جماعت مردم ما ساری وشتا ٹیپ چالو مکن، تو پدا ٹیپ چالو کتا۔ وزان یہ کائرا ہے، جنگلی رسیتا نو کو آئی کن۔ ٹیپ بند کن۔ شے چارے امیر صاحب شیطان را بوتا ہوئی کہ تو برو ٹیپ بند کن، ملنگ را دے۔ تو چی ہے کہ دیگه؟ ترا نہ بسترے گون دے، خرچہ گون، ہچ گون نہیں، ٹیپ بند کن۔ بھئی شو ٹیپ بند کنگا۔ ٹیپ بند کنگا، ٹیپ اش دست جا ٹیپ بند بو۔ بٹن نہ جا دست جا بند بو۔ او کلینڈر سجے راہ چونڈے تا ٹیپ شر نبی۔ ورگا داشتا گوشی گاڑی ہمیں، یہ ملنگ بیچارہ اتکا گون۔ ستمی کتا ما ڈیوران کرا ورگوریں کہ اودا گوشتاں، مے ڈالاں۔ وے تو چو مکن، مے جماعتا گونے گو تو چوشی خرچہ کنے۔ شتا ہمودا ڈیوران کرا ورگی ورتا، کلینڈر ٹیپر چونڈتا شر کتا۔ نوکے سوار بوتاں، ٹیپ چالو بوتا، ملنگر گوشت تو برو ٹیپ بند کن، ہما وڑی کن۔ شتا شہمات پہ شہمات کن، نو بند نبی۔ تو تی اثر ختم کنائیں تا نا، تو جماعتا چی ترا یلہ دا، اور ای طریقہ تی سجی اثر ختم بوتا۔ تو بہرحال رزق دیوک اللہ ذات۔ رب تعالی غیبا چی مردم نظام بنائی نہیں۔ اے توکل مردم بھی، یقین اللہ سر بھی بھی۔ لیکن وتی کاراں بکن، وتی سببا بھی، سبب اختیار بکن، یقین مسبب الاسباب سر بکن۔ سبباں بزور، اسباباں اختیار کن، یقین مسبب الاسباب سرا بکن۔ سبب جندے پیدا کنوک سرا یقین بکن۔ بہرحال، فرمائنی پیغمبر علیہ الصلوۃ والسلام غار حرا توش اے برا، اے گپے بیان دلیلی تے توکل خلاف نہیں کہ یک مردمی وتی دنیائی ضرورتی وتی کاروبارا بکن، وتی حفاظت واسطہ یک صورتی اختیار بکن، وتی کاروبار واسطہ یک کاری اختیار بکن، وتی محنت مزدوری بکن، یک ملازمتی بکن، وہی طریقہ وتی رزق تلاش بکن۔ اے خداوند قدوس سر توکل خلاف نہیں۔ سواری گونی، سواریا محفوظ کن، حفاظت جاگہ ایر کن، تالای کن، رندا خدای سر یقین بکن، حفیظ مولا توئے۔ اے منی انسانی یک کوشش ہے، توکل ہمیشہ نام ہے۔ اسباباں اختیار بکن، اسباب سرا یقین مبی۔ اسباباں بزور، اسباب سرا یقین مبی۔ توکل با ہما آسمان والا واجہ سر بی۔ ذوالجلال سر یقین بی بی۔ اور دومی ایشیں کہ انسان وتارا رزق محتاج بکن۔ انسان آرا وتار رزق محتاج سمجھگ بھی عین عبادت ہے۔ خدائے رزق وتارا محتاج سمجھگ، یہ عین عبادت ہے۔ رب تعالی داتگیں رزقا محتاج سمجھ کر بوار۔ مولا ایتے مہربانی، من ایشی محتاج ہوں، بغیر ایشی منی زندگی نبی۔ بغیر ایشی من زندگ بوت نہ کئی۔ تئی مہربانی ہے تو منا لنکئی دیگا ہے و من ساہ کشگا ہوں۔ شہ خدائے مہربانی بھی سمجھی، خدائے شکر بی، بسم اللہ گوما، آداب گوما شروع بکاں و دعا چی بعد پدا، ورگا چی بعد دعا بوانی و اللہ شکر بگی۔ مولا، اے درست تئی مہربانی ہے کہ تو من زندگی اسباب داتگاں آسانی گوما۔ خدائے شانی، خدائے مہربانی۔ بہرحال عزیز دوستاں، میں عرض کنگاتوں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام وہدے کہ غار حرا شو، تو غار حرا واجہ توشگ ہم برتگو، خوراک ہم برتگو، زادے راہ ہم برتگو۔ تو اے زادے راہ برگ توکل منافی نہیں، زادے راہ زورگ توکل منافی نہیں۔ اسباب اختیار کنگے اجازت ہیں، یقین تے مولائے سر بی بی، یقین مولائے سر بی بی۔ تو غنی مطلقی ذوالجلال، تو غنی مطلقی اے ذوالجلال، من فقیر مطلقم بی قیل و قال۔ تو غنی مطلقی اے ذوالجلال، من فقیر مطلقم بی قیل و قال، و من فقیر مطلقم بی قیل و قال۔ تو کریمی من گدائے مطلقم، تو کریمی من گدائے مطلقم، تو عزیزی من ذلیل مطلقم، و تو عزیزی من ذلیل مطلقم۔ منی مولا تو ذوالجلال ئے، من یک فقیرے اوں۔ منی مولا تو غنی ئے، بلے من یک فقیرے اوں۔ منی مولا تو عزت والا ئے، من ذلیلے اوں۔ منی مولا تو شان والا ئے، من ناقدرے اوں، من بے قدرے اوں، من قیمت نی تئی شان ءِ دیما، من طاقت نی تئی طاقت ءِ دیما۔ تو غنی ئے، من فقیر اوں، تو ہر چی دے، من محتاج اوں۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام مدین رسی، شدیک بی، مولا ءِ کرا دعا کن۔ مولا منا شدا گتا، تئی رزق ءِ من محتاج اوں، مولا منا ٹکانا نی، من تئی محتاج اوں، مولا ہرچی تو منا بدیے بھلائی و خیری، من تئی محتاج اوں۔ تو منا نان دے، من تئی نانانی محتاج اوں، تو منا گد و پچ دے، من تئی گد و پچانی محتاج اوں، تو منا ہرچی داتا، من آئی محتاج اوں۔ تو عزیزی من ذلیل مطلقم، عزت تو تئی ناما ہاں، عزت تو توئے، عزیز تو توئے، عزت تو تئی ناما، من یک ذلیل بندے اوں۔ منی مولا کریم منی رزقا بند مکاں، منی مولا کریم منی توکل مضبوط بکاں، منی مولا کریم من یک بے وفائیں بندے اوں، منا معاف بکن۔ بہرحال حضرت موسیٰ علیہ السلام چی فرمائیت، مولا ہرچی دے من محتاج اوں، ہرچی دے من محتاج اوں۔ بہرحال من عرض کنگا اتوں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام وہدی کہ غار حرا شت، توشا برتوں۔ اے توشگ ءِ برگ اے گپ ءِ بیان دلیلیں کہ انسان اسباب اختیار کنگ ءِ، انسان ءَ را اسباب اختیار کنگ ءِ اجازت ایں۔ وتی حفاظت ءِ اسباب اختیار بکن، وتی رزق ءِ، وتی ورگ ءِ، وتی آسانی ءِ، وتی سہولت ءِ اسباب اختیار کنگ ءِ اجازت ایں۔ البتہ وتی مولا کریم ءَ بے حال مکن و توکل ءَ ہمائی سرا بکن، رزق ہما داں۔ چمیشا فرمائناں کہ یک بزرگے استا، آئی عجیب و غریبیں رب تعالیٰ روحانی قوتی داتگا۔ آ روچگ ءِ سرا روچگ بوگائیں، بلے آ دبوج نہ کن۔ روچگ ءِ سرا روچگ بوگائیں، دبوج ہم نہ کن، ساتھ ساتھ سحور ہم نہ کن، دبوج ہم نہ کن، سحور ہم نہ کن، روچگیں۔ خدا یک روحانی عجیبیں قوتے داتا۔ لیکن یک عجیبیں کارے کہ یک تیلے ءَ نانے مانی سرتگیں، ہمے سرتگیں نان آئی سرجائے چیرا ایریں۔ تو آئی مریدینا وتی شاگرداں چارے، واجہ و نانے ضرورت ہی نہیں۔ پیشے زمانہ سرتگیں نان ہم بلائیں دولتی بوتا۔ تو بہرحال ایشاں چارے کہ واجہ و نانا نوا، ما و شدیکاں و روچگ سر روچگ داری، ماشاءاللہ ہچی نبی۔ و ایشی نانے ضرورتی ہم نہیں۔ لہذا ایشاں چوکو کہ ہمے نانا را گت و سرجا چیرا چی کشے۔ نانا را کشے۔ نانا را کہ کشے، بزرگ چارے کہ منی نان موجود نہیں، ناراض بو۔ سک ناراض بو۔ شی شما چی سمجھگا اے کہ من روچگ سرا روچگ بیں، طاقت منا خدا داتا، من دبوج نہ کئیں، من طاقت خدا ہا داتا، من سور نہ کئیں، من طاقت خدا ہا داتا۔ من وتی رب محتاجوں، وتی خالق کائنات محتاجوں، وتی مالک و خالق محتاجوں، وتی رازق رزق بھی محتاجوں۔ لہذا منی توکل اللہ سرائیں، منی توکل نانے سرا، منی وتی جندے طاقت سرا نہیں۔ لہذا ما اے سمجھتا نانا را ایر کتا، اگرچہ ربا منا قوت داتا من روچگ بوت کئیں بغیر سورا، اگرچہ ربا منا قوت داتا من روچگ بوت کئیں بغیر دبوجا، لیکن منا وتی طاقت سرا توکل نی، منا وتی طاقت سرا بھروسہ نی۔ منی بھروسہ مالک کائنات سرائیں، منی توکل اللہ سرائیں، منی توکل خالق کائنات سرائیں۔ لہذا شما نان کشتا، مولا کریم منی قوتا پچ بگی، گڑا من چون بکئیں؟ مولا کریم منی قوتا پچ بگی، من چون بکئیں؟ ما ہمے سرتگیں نانے محتاج بی۔ شما غلط کتا، در کتا، سک غلط کتا۔ اے واسطہ کہ منا وتی قوت سرا بھروسہ نی کہ ما روچگ سرا روچگ بوگا ہوں۔ اور افطار و سحور نہ کنگا ہوں، ہم من گنجائش است روچگے۔ اے گپا من تکبر نہ کنگا ہوں، وتی قوت سرا ناز نہ کنگا ہوں، وتی قوت سرا فخر نہ کنگا ہوں۔ من تو محتاج ہوں ہمیں سرتگیں نانے ہم، من تو محتاج ہوں ہمیں اشکیں نانے ہم۔ منا وتی قوت سرا ہچ توکل نہیں، منی توکل مولا کریم سرا ہیں۔ لہذا اے نان من وتی کرا ایر کتا کہ اے نان منی سہارا ایں۔ کجام بھی جاگہ یا رب قوت، رب قدرت منا یلہ بداں اور اللہ مدد منا یلہ بداں، فوراً ہمیں نانے محتاج بی۔ رب تعالی قوت پچ بی، فوراً ہمیں نانے محتاج بی۔ لہذا شما غلط کتا پچ گت۔ تو بہرحال ما اے گپ آتوں کہ پیغمبر علیہ السلام توشہ برگ اے گپ بین دلیلا کہ انسان اگاں اسباب تلاش بکن، اسباب اختیار بکن، شرعاً آئی اجازتیں و ہمیں توکل نامیں۔ اسباب اختیار کن، یقین اللہ سرا بکن۔ کاروبارا برو، یقین اللہ سرا بکن۔ ملازمت بکن، یقین اللہ سرا بکن۔ اور یہ سمجھے اللہ داں، بس لوگا دستا بندے نندے کہ بس اللہ داں، یہ غلط ہے، یہ توکل ہم نہیں۔ توکل معنی ہمیشیں کہ ظاہری اسباب اختیار بکن، انگا یقین مسبب الاسباب سرا بکن۔ اشی گوشن توکل۔ بہرحال ما عرض کو کہ پیغمبر علیہ السلام کہ غار حرا ہشو، واجہ یکی تو ایشیں توشہ بوگ۔ دومی ایشیں کہ واجہ اودا ہم نشت، ساتھ ساتھ تی لوگا ہم آتک۔ لوگے آہگ ہم اے گپے نشانی ء کہ مردم، لوگے مردمان بھی حقوق اختیار، حقوقاً دیگ ء کوشش بکن، وھدے کہ سفر یا رو، جاگہ یا رو، لوگے مردمانی بھی خیال ء بدار، اے نہیں، یہ اچھی بمب باں، اللہ یا والا ہم وتی وڑا روگا۔ ایشانی ہم ظاہری طور اسبابانا سیٹ کنگ ء کوشش بکن، ایشانی حقوقانی ہم خیالداری کنگ ء کوشش بکن، ایشانی خیالداری کنگ ء کوشش بکن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام وھدے کہ غار حرا ء یک تو مسئلہ ای بو کہ حضرت جبریل امین علیہ السلام وھدے کہ آتک، تو جبریل امین ء بغلا کو پرنت کو واجہ را ای طریقہ ء سے رندا، اور پدا قرآن مجید آیات ونتن، سورۃ العلق ابتدائی پنچ آیات، اقرأ باسم ربک الذی خلق، پنچ آیات ونت۔ یہ قرآن مجید اولی پنچ آیات نازل بوتاں۔ تو اے پنچیں آیات کہ قرآن مجید شروع نازل بوتاں، تو اے ٹیم با پیغمبر علیہ السلام، جبرائیل علیہ السلام میں کردار بیان کنگا ہوں کہ جبرائیل علیہ الصلوۃ والسلام واجہ ہرا گلاش کو۔ یہ گلاش کنگے مقصد چیا؟ گلاش کنگے راز چیا؟ تو اے معانقہ کنگے مقصد، اے معانقہ کنگے راز ایشا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام روحانی قوت گیشتر بہ بی، و تاکہ قرآن انوار و برکاتاں برداشت کت بکن۔ ای قوت آئی کامل بہ بی، ای قوت آئی طاقت آئی توکا بیت، ای واسطہ معانقہ فرمائیں۔ اور ای یک فیض دیگے طریقہ ہیں، نیکیں اثر دیگے طریقہ ہیں، نیکیں اثر دیگے طریقہ ہیں۔ اور آ مردم کہ اللہ تبارک و تعالی نیک کتا، صالح کتا، نیک و صالحیں انسان، عالم دین، باعملی، رب تعالی آئی توکا یک انچیں قوت، یک اثر ما کتا، آئی کرا کہ رہے، اور آئی اچ مردم را فیض و برکات کہ برسی، انسان مزاج ہی بدل بی، آئی دل ہی تبدیل بی، آئی دل توکا خواہش ہم بدل باں، دگہ تصور مالک بی و دگہ خیال مالک ہم بنی۔ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام را حضرت جبریل امین علیہ السلام جو معانقہ فرمائیں، ایشی راز ہمیش ایں کہ آئی را فیض و برکات آن تاکہ بداں و ای طریقہ آئی دلے توکا ای قوت مان بی بی کہ قرآن نور و برکات ہم برداشت کت بکن۔ ای قوت، ای صلاحیت کامل بی بی۔ اے واسطہ۔ اور اے رنگیں بعض واقعہ ہست، فیض و برکات دیگ طریقہ کہ یک مردمی دومی را وتی نیکیں اثران دیگ لوٹی۔ بلے ایشیں کہ یک مردمے وا اثر مان بی بی نہ دگر اندن۔ و یک خالی بی بی۔ دے وا یک خالی دگر چون کن؟ تو یک مردمے وقت چیزی نہ زان، شی یک مرد، دو مرد روگا ہا، ایش دوئین ملنگ اتاں۔ تو اے دوئیناں گو کہ یار، کہ سرا یک مردے روگا، اے کافر بی، ایشی مسلمان کنا۔ تو اے دوئین دیما درت کہ اشی مسلمان بو، گوشی بھئی ما وتی دینا، شما وتی دینا، منا تنگ مکنے۔ گوشی بچکارا، گوشی بچا کارچ کش نو۔ کارچ کش نو، اے گھبرائیں تشی ابھی پو من جنگا سر گتگ نو، مجبور مسلمانیا۔ گوشی شریں ما مسلمان بی تیار ہوں، گڑا نو من بگوشے ما مسلمان بی گڑا نو۔ طریقہ بگو مسلمانی چی طریقہ؟ گوشی مسلمان طریقہ ہمشی کلمہ بوان۔ گوشی کلمہ من وانی نے گڑا۔ نو دومی بچا کچاری کہ بچا ترا کلمہ یاد ہیں۔ جندا کلمہ یاد نہیں، دگرا چو سیکاری نے۔ تو یہ بری وا کلمہ یاد کن، نو دگراں گوشت کنے۔ تئی جندے توکا چیزی مان بی بی، نو تو رندا دگراں گوشت کنے۔ تئی جند کے اندرا خالی، دگرا چی گوشے تو؟ آ تیار بی بی تو ہچ داتی نہ کنے۔ تو ما ہمے عرض کنگا ہوں کہ نیکیں اثر ہر ہما شخص داں۔ قرآن تو مزاج ہیں، واتبع سبیل من اناب الی، اتباع بکن، پشتا برو، رندگیری بکن، کرا برو ہر ہما شخص کہ منی گوما خاص تعلق داتگی، و آئی کرا منی نور و برکات امانت تو ایرا ہاں بزور حصہ دار بکن وتارا، آئی کرا چی حاصل بکن چیزی، فیض و برکات حاصل بکن۔ تو بہرحال، ما عرض کنگا اتوں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام گلاش کنگے و معانقہ کنگے فائدہ ایشا کہ پیغمبر علیہ السلام سینہ اطہرا یہ فیض و برکات ٹرانسفر بکن، منتقل بکن۔ اور آئی توکا ای صلاحیت کامل بی بی، برداشت صلاحیت بی بی کہ قرآن نور و برکات برداشت کت بکن، سگت بکن۔ وہی طریقہ نیکیں مردم، نیکیں اثر دیاں مردمان، آئی برحق ہیں۔ اور اے گوستگیں زمانہ ہم بوتا، پیغمبر علیہ السلام زمانہ ہم ایشی مثال موجود ہیں کہ نیکیں مردمان نیکیں اثر دیگ ثابت ہیں، یہ حقیقت ہیں ہم۔ نیکیں مردمان چی مردم را نیکیں اثر رسی۔ تب جا کے تو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما یک رندی پیغمبر علیہ الصلوۃ والسلام ہم انچو گلاش فرمائیت چو حضرت جبرائیل علیہ السلام پیما، واجہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی ہم انچو معانقہ فرمائیت۔ اور پدا دعائی کو، اللہم علمہ الکتاب، اللہم علمہ الکتاب، مولا ایشی قرآن بسیکارین، مولا ایشی قرآن معنی ہم بسیکارین، مولا ایشی قرآن مطلب ہم بسیکارین۔ یہ دعائے برکتا، یہ اثر دیگ برکتا، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ مفسرینانی سردار بنے۔ قرآن ہر جگہ مطلب کہ حضرت عبداللہ ابن عباس فرمائنی شی معنی ایشی، حضرت عبداللہ ابن عباس فرمائنی شی معنی ایشی۔ یہ نام وتی تفسیرا۔ یہ دعائے برکتا، یہ اثر دیگ برکتا۔ اور ہمی طریقہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ در دولت غلام، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ الصلوۃ والسلام درا کپتا، واجہ گپانی یاد کنوکیں، واجہ رفتار یاد کنوکیں، واجہ گفتارانی یاد کنوکیں۔ یک رندے پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا کہ فرمائنی، اے منی حبیب، من بری بری تئی گپانا بیال کئی، من وتی زندگی تئی الفاظانی ناما کتا کہ تئی الفاظاں یاد کئی، تئی لفظ و گالانا یاد کئی، وتی امت، تئی امتا را سکارینی۔ بلے افسوس اشیں کہ من بری بری تئی یا گپے بیال کئی، من چون بکئی، من سوجے بدے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، وتی تا چادرا پچ بکن۔ حضرت ابو ہریرہ وتی چادرا پچ کن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام دو چنکے اشارہ فرمائنی، چادر تہا دور دن۔ فرمائنی، چادرا بزور سینہا لتار۔ ابو ہریرہ چادرا زوری سینہا لتاری، حضرت ابو ہریرہ طبیعت مزاج تبدیل بی، مزاجی بدل، اور آئیے ذہانت ادا رسی کہ وقت بادشاہ توار کن، منشی داری، ابو ہریرہ لوٹائنی کہ حدیث بیان بکن، آ بیان کن، شی دگری بیان بکن، بیان کن، شی دگری بیان بکن، بیان کن، 100 حدیث یکی مجلسا بیان کن۔ قرن بعد، پدا دوبارہ، پدا لوٹائینیتی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ءَ را، اور پدا منشی ءَ را گوشی، تو ہما چاراں کن حدیثانا، بریں چنچو حدیث غلط کن، بریں چنچو گپ بے حال کن۔ حضرت ابو ہریرہ گوشی، ہما حدیثاں سنائیں، ہما حدیثاں من اشکرائیں۔ گوشی کہ تئی ترتیب بہ بی، ہما ترتیب بہ بی۔ ہما ترتیبا لوٹے کہ کرنے ساری تو منا جست کتا، یا کہ دگہ نوکیں ترتیبی بہ بی؟ گوشی ہما ترتیب بہ بی۔ ابو ہریرہ حدیث وانگاں بیان کن، بسم اللہ شروع کن، صدی حدیثاں ہما ترتیبا بیان کن، ہما ترتیبا کرنے ساری آیا بیان کتا۔ اور منشی چاران کن، واقعی ہچ چیز تبدیل نہیں، حرف بہ حرف، ہو بہ ہو ہما لفظانی جندن گوشی۔ اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اے فیض دیگے برکت اللہ تبارک و تعالی انچو ذہانت دا کہ غالباً تمامی صحابیاں چی گیشتر قرآن و پیغمبر علیہ السلام روایات و حدیثانی یاد کنوکیں۔ مرویات ابو ہریرہ کن شمار، مرویات ابو ہریرہ کن شمار، 5374۔ حضرت ابو ہریرہ حدیثانا یاد بکن، حضرت ابو ہریرہ حدیثانا بزور، پرچا کہ حضرت ابو ہریرہ 5374 حدیثانی بیان کنوک و یاد کنوکیں، 5374، 5374۔ 5374 حدیث بیان کنوک۔ مارا تو سے حدیث یاد نہیں، پنچ حدیث یاد نہیں۔ ذہانت بچار، کمال بچار۔ رب تعالیٰ تو ہمیں کار واسطہ یہ انسان را درچتا۔ چمیشا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بارہا یکیا واجہ حدیثی جست کو، حدیث جست کنگا چی بعد فرمائیتے کہ تو حضرت ابو ہریرہ حدیث تصدیق کو، تو آ مرد جست کو کہ اے چونی طریقہ ہے کہ تو وسر ہوا حدیث تصدیق کنگا ہے، چو بی بی غلط بی بی، چو بی بی غلط بی بی۔ فرمائیتی کہ ابو ہریرہ زندگی نہ درچکے کشتا اور نہ کہ چیزی بہائی کتا۔ صرف پسر در دولتا کپتہ بوتا کتے حبیب الفاظاں یاد کئیں و دریں گالانا یاد کئیں و مردمانا سیکاری منی حبیبا اے وڑ گوشتا، منی حبیبا اے وڑ گوشتا، منی حبیبا اے وڑ گوشتا۔ شی ما ہچ نہ کتا اور نان پہ ورگ من نہ بوتا۔ شدا من کپتگوں، بے ہوش بوتگوں۔ مردمان گوشتا علت و بیماری ہے کہ حالانکہ من ہچ نہ بوتا۔ صرف رسول اللہ ءِ گپانی یاد کنگ ءِ خاطرا وتی کار و بار، تجارت سجا یلہ داتگاں، در دولتا کپتہ بوتگوں۔ لہذا منا مگو کہ تو غلط گوشگائے، من وتی زندگی ہمے گپانی واسطہ وقف کتا، من چون غلط گوشی؟ ہچبر غلط نہ ہوں، من ٹھیک گوشگا۔ تو بہرحال حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ رب تعالیٰ ای کمال دا چیئے برکتا، نیکیں اثر زورگ برکتا، نیکیں اثر چی، نیکیں اثر زورگ بی، نیکیں اثر دیگ بی، فیض و برکات دیگ بی، ایشی زورگ بی، ایشی وتی نیکیں اثرات ہم باں۔ تو بہرحال حضرت پیغمبر علیہ الصلوۃ والسلام مئی گپاتوں کہ واجہ جبریل امین آہگ و وت ما وتا معانقہ کنگی ہمی چیز واسطہ کہ فیض و برکات و نیکیں اثرات آئی توکا منتقل بکن، تاکہ اے گونگا اے توکا قوت و صلاحیت گیشتری بیت۔ قرآن نور و برکاتاں سگت بکن، فیض و برکاتاں سگت بکن، اے واسطہ۔ ایشی چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام غار حرا درکے، غار حرا درکے سیدھا روتیں لوگا وتی۔ حضرت بی بی خدیجہ فرمائنی، زملونی، زملونی، منا پدے، منا پدے۔ سرد کنگائیں، گوہر کنگائیں، طبیعت شر نہیں۔ تو حضرت بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا پیغمبر علیہ السلام پداں کمبل ڈبگا چی بعد، کم و دیراں چی بعد واجہ طبیعت و مزاج شریف افاقہ بی، کمکی طبیعت شتر بی، واجہ سجہیں تمام واقعہ ہم بیان کن بی بی دیما۔ تو بی بی دیما واجہ بیان کنگ وتی واقعہ و پریشانی ہے۔ ای گپے نشانی کہ کسی جنی آدم اگر سمجھدار و بیداریں مردمی، فہم و فراست والا مردمی، گپانا ہضم کت کن، تو وتی مسائلانا وتی پریشانی گوشت ہم کن۔ کہ آئی دائم دیما اے وتی مسئلہ پریش بکن کہ بھئی ما اے بلائیں مسئلہ یہ گرفتاروں، ما یک پریشانی یہ گرفتاروں۔ اشونا۔ لیکن یہ بھی چارگ لوٹی کہ انچی مردمی کہ آ ایشاں ہضم کت کن، اگر نہ ہضم کت نہ کن، بعض اوقات مستری مصیبتی بھی تئی واسطہ، گیشترے پریشانی بھی تئی واسطہ۔ تو ہر یکے وتی لوگا شتر زان، وتی مردمان شتر زان، وتی چوکان شتر زان، اے چنچے کیفیت مردمان، چنچو قوت والا مردمان، چنچو سمجھداری بیداری مردمان، چنچو فہم و فراست گنجائش ایشی توکا ہستیں۔ تو لہذا آئی را تو ہما حسابا کہ تو چارے ہضم کتے کن، ترا شرعاً اجازت ہیں کہ وتی مسئلہ را اے دیما بیان بکن۔ ایشی چی ترا گیشتر اللہ تعالی فائدہ ہم داں۔ تب جا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بی بی خدیجہ دیما وتی تمام واقعہ را، مشکلہ را بیان فرمائیں کہ اے پیمیں اے گونگی یک پریشانی منی سرا اتکا کہ ذہنی طورا منا پریشان کتا۔ اے واسطہ نہ کہ من شک توکا ہوں، یقینی کہ رسول ہیں، یقینی کہ آؤکیں قرآن ہیں، لیکن بہرحال اے فیض و برکات بوجا پریشان کتا، گھبراہٹ تہا کتا۔ تو اے واقعہ واجہ حضرت بی بی خدیجہ کرا بیان فرمائیں۔ دومی بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا پیغمبر علیہ السلام را تسلی دا۔ چی فرمائیتی کہ تو مہمان نوازی ئے، تو غریبانی مدد کنوکے، تو فقیرانی مدد کنوکے، تو یتیمانی خیالداری کنوکے، تو جنوزامانی مدد کنوکے۔ لہذا ہاں، زاما ذات قسم کہ آئی دست قدرتا منی خدیجہ جانے، ہچبر ترا رب دنیا رسوا نہ کن۔ اے واسطہ بی بی خدیجۃ الکبریٰ یک وانندہیں جنی آدمیا، تورات ہم وانوکا زانوکا، انجیل ہم وانوکا زانوکا، گوستگیں کتاب با یہ مطالعہ کتگ اتاں، وانتگ اتاں، آئی سمجھ و فہم و فراست آئی گپ آتکگا کہ ہر کجا مردمی اے نیکیا بکن، دنیا توکا ہچبر رسوا نبی۔ ہر کجا مردمی مہمان نوازی بی بی، غریبانی مدد کنوک بی بی، چورا و بزگانی خیالداری کنوک بی بی، مشکل وہدا مردمے خیالداری کنوک بی بی، وامدارے وامانی ادا کنوک بی بی، اے کارانی کنوک ہر شخص بی بی، دنیا توکا رب تعالی رسوا نہ کن۔ کبابی بی شر، شبابی بی شر، چنگ و ربابی بی شر، ہچ وڑیں انسانی بی، ہزار رندا مجرمیں، قیامت سزائے حقداریں، لیکن رب تعالی یہ دنیا رسوا نہ کن، اے نیکیانی گوما۔ اے نیکیانی فضیلت۔ دنیا رسوا نبی، قیامت تا سوال جواب دیگی پرچا نماز نہ ونتا، قیامت تا سوال جواب دیگی پرچا خدائے نافرمانی کتا۔ مجرمی ضرور، ظالمی ضرور، خدائے نافرمانی ضرور، لیکن بہرحال اے عادتانی گوما بووک ہچبر دنیا رسوا نبی۔ چمیشا بی بی خدیجہ رب سوگند وا ارشاد فرمائیں، من یقینی ہچ وڑیں حالات تئی سرا بے، تو دنیا رسوا نہ بے کہ تو وامدارانی واما دے، غریبانا مدد کنے، بزگ و جنوزامانی خیالداری کنے۔ یقین ء گوما گوشتی، سوگند وا گوشتی۔ پچا گوستگیں کتاباں یہ اسٹڈی کتگا، مطالعہ کتگا، ونتگا اے گپارا۔ بہرحال، بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ اے گپاں چی یکی تو ہمی ثابت بو کہ اے نیکیاں کس بکن رسوا، دنیا رسوا نبی، آخرت رسوائی ہستے اگا گناہ کنگا ہے۔ سزا ترا دیگی۔ تب جا کہ بی بی عائشہ فرمائیں، من حوسب یوم القیامۃ فقد ہلک، ہر کجا مردم حساب رب بگی یا برباد بی، لہذا وتی حساب و کتاب وب بگر، حاسبوا قبل ان تحاسبوا، رب حساب بگر، اگر سری وتی حساب وب بگر۔ لیکن بہرحال ما ہمے عرض کو، اے نیکیانی گوما کسی بی بی رب تعالی ہچبر آئی رسوا نہ کن، رسوا نہ بی۔ دومی اے گپ بو کہ بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم را نصیحت کو، تسلی دا۔ جنی آدمانا بایدیں کہ آئی مردیں آدم ہرچ قسم پریشانی و مبتلا بی، آئی سرا لازم ہے کہ وتی مردیں آدم راستیں دست بی بی، وتی مردیں آدم مدد کنوک بی بی، وتی مردم سکون دیوک بی بی، وتی مردیں آدم مشکل وہدا تسلی دیوک بی بی۔ اور اے جنین آداب ایں، اے جنین تو ڈیوٹی وتی مردین سکون بہ بنی۔ قرآن تو ہمیں گوشتا کہ جنی آدم تو مردین ما سکون واسطہ بنائیں، تو یہ سکون و تسلی بہ بے، اے واسطہ بنائیں۔ تو بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا رسول خدا صلی اللہ علیہ وسلم را اے پیم تسلی دیا کہ اللہ ترا رسوا نہ کن، اللہ ترا ضائع نہ کن، اے واسطہ کہ تو نیکی کنوکے، وامدارانی وامے دیوکے، جنوزامانی خیالداری کنوکے، چورا و بزگانی خیالداری کنوکے، رب ترا رسوا نہ کن۔ اے و تسلی کو۔ ایشا چی بعد بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم زرت و ورقہ بن نوفل کرا شو۔ ورقہ بن نوفل شریں زانتکاری، انجیل شریں زانتکاریں یک مردمیا اور شریں بت پرستی چی دور و بیزارا۔ تو حضرت بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا حضرت رسول خدا صلی اللہ علیہ وسلم را زرت و ورقہ بن نوفل کرا شو۔ اے گپے توکا ہم یک سبقے۔ سبق ایش ایں کہ یک مردمے یک مزنیں عالمے کرا رو، یک کجام بھی مزنیں مردمے کرا رو، آداب ہمیش ایں کہ ہمودا یک پجاروکیں مردمے ہمراہ بکن و ہمائی توسط و وساطتا چی برو، اے زیادہ بہتریں کہ بہتر ایشیا بنسبت ایشیا کہ تہنا برو آئی کرا۔ یک مردمے تو ہچ پجہ نیارے و آئی کرا ترا کارے کپتا۔ بہتر طریقہ ہمیش ایں کہ یک انچیں مردمے ہمراہ بکن کہ آئی سیاد ایں، یا آئی وارث ایں، یا آئی شاگرد ایں، یا آئی ہمکار ایں، آئی ہم عصر و ہم مکتب و ہم زلف ایں، یا کہ کجام بھی ہمسائگ ایں، کجام بھی یک نسبتی کنکشن گونڈے ہست ایں، ہمائی کنکشنا بزور و وتی کنکشنا بجوڑیں۔ اے زیادہ بہتریں بنسبت ایشیا کہ مردم کسی پجہ نیاری و تہنا وا انچو بروت۔ پرچا کہ حضرت ورقہ بن نوفل بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ رشتہ دار اتاں، وت ما وت اتاں۔ اے واسطہ رسول اللہ خدا صلی اللہ علیہ وسلم بی بی خدیجہ ہمراہ داریا ورقہ بن نوفل کرا شو۔ بی بی خدیجہ ہمراہ داریا ورقہ بن نوفل کرا شو، یعنی یک مردمے کرا کہ تو روگ لوٹے کہ ہمراہ بکن، تی واسطہ اے گیشتر بہتریں شرعاً بنسبت ایشیا کہ تو تہنا انچو برے۔ اگرچہ یک مردمے یکی پجہ نیاری تو شرعاً اجازت ایں کہ آئی کارے کرا برو، کارا بکن، جستا بکن۔ لیکن بہرحال ویسے بہتر ہمیش ایں کہ ہمراہ بکن، جیسا کہ ورقہ بن نوفل کرا رسول خدا صلی اللہ علیہ وسلم کہ شو، آئی رشتہ دار و سیاد بی بی خدیجہ را ہمراہ کو شتے۔ دومی ورقہ بن نوفل کرے روگے گپے معنی ایں کہ ہر وقت مشکل ترا گی یک عالم دین کرا ضرور مسئلہ جست بکن۔ یک انوکھا واقعہ کہ پیش کے، یک عالم دین کرا ضرور مردم پیش بکن کہ قرآن ایشی مثال چی بیانی، قرآن اے گونگیں گپ چی، حدیثہ اے گونگیں گپ چی، اور شریعت اے بارہ چی گوشی، اے مسئلہ بارہ شریعت چی گوشگائیں، اے حکم بارہ شریعت چی گوشگائیں۔ تو اے بارہ معلوم کنگ اے شریعت مزاج ایں۔ گویا کہ انچو کہ رسول خدا صلی اللہ علیہ وسلم گوما وھدے کہ اے مشکل در پیش بو، اے پریشانی کہ ہات تو رسول خدا صلی اللہ تعالیٰ علیہ وسلم حضرت آئی ہمراہ داریا بی بی خدیجہ ہمراہ داریا آئی کرا شو۔ ورقہ بن نوفل کرا شو۔ دومی اے گپ بھی مردم ذہنا بہ بی کہ بی بی خدیجہ بار بار بری اداسا جست کنگ، بری ورقہ بن نوفلا جست کنگ، بری دگہ عالمی جست کنگ، بری دگہ یک سنجیدہ و مستریں مردمے جست کنگ، اے گپ دلیل نہیں کہ شک نعوذ باللہ کہ واقعی جبریل نہیں اتکا بوتا یا دگری۔ اے گپ تو یقین آئی واقعتاً ہما فرشتہ ایں، تب جا کہ ورقہ بن نوفلا ہم گو کہ اے ہما فرشتہ ایں، اے ہما ناموس ایں کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام کرا آتکا۔ ناموس یعنی فرشتہ، ناموس یک ناموس یک جاسوس۔ ناموس ہمائی کہ نیکی خیر گپا چیروکائی بوشی، جاسوس ہمائی شر گپا چیروکائی بوشی۔ تو ناموس و جاسوس۔ تو اے فرمائیتی کہ ہما ناموس ایں کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام کرا رب احکام آورتگاں۔ اور روایت کہ فرمائیتی کہ ہما اے ناموس ایں کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام کرا اللہ احکام و اللہ حکم آورتگاں و امانتی سر کتگاں وتی بندہانی کرا، وتی نبیانی کرا و نبیان پدا وتی بندہانی کرا۔ تو ما ہمے عرض کو کہ حضرت بی بی خدیجۃ الکبریٰ تسلی دیگ اور ورقہ بن نوفل کرا برگ، اشانی توکا ہم سبق ماں کہ مردم بسمجھی کہ مسئلہ علماء ہاں ضرور جست کنگی اور ساتھ ساتھ ایشیں کہ جنی آدم بایدی وتی مردیں آدم تسلی سبب بہ بی، اے سکون و راحت سبب بہ بی۔ اور ایشی ساتھ ساتھ آئی ہم سبق مانیں کہ کجام بھی مردمے مشکلے کہ درپیش بی ہے، جنی آدم اگاں یہ سمجھداریں مردمے تو بایدیں جنی آدم کرا بھی مردم بوشیتی، ایشی چی ہم بعض اوقات بے انتہا فائدہ مردم را رسی، بلا بلائیں مشکل ہم ہمیشی ذریعہ حل باں، ہمیں پریشانی بھی مردم دور کن۔ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا ءِ کرا ای مسئلہ را کہ بیان کو پیغمبر علیہ السلام، تو واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم و رسول خدا صلی اللہ علیہ وسلم را تسلی دا۔ انشاءاللہ دیما ہمیچو اللہ توفیق دا، مزید بیان جاری و ساری ہیں۔ اللہ تعالیٰ مارا شما درس سیرت سمجھے کے توفیق نصیب بکن۔ وآخر دعوانا۔